اللہ الرحمن الرحیم۔ ما رحمت غلام، ہر جاگہ ءَ وش وشحال بات ئے، وشیانی جمبر شمئے سرا ساحل باتاں۔ مرچی چو مدامی ڈولا یک جوانیں ازمکارے ما وتی دیوان توکا لوٹائینتا کہ آئی ءَ وتی قیمتی وہد پہ بلوچی زبان ءَ و پہ بلوچی ساز و زیمر ءَ داتگ و ندر کنگا انت۔ مرچی یک انچیں نوجوانیں ازمکارے مئے گونا ہمراہداری کنگا انت کہ آ یعنی کہ طبلہ ءِ توکا یک جوانیں نامے کشتگیں، مرچی دور ءِ توکا ہما مئے بلوچی ہما نامداریں گشندہ بباں کہ آہانی کیسٹ ءِ توکا مرچی باندا ردم ءَ پلے کنگا انت و جنگا انت۔ مئے گونا ہمراہداری کنگا انت کیچ ءِ دمگا عارف حضور۔ واجہ عارف حضور، ترا وتی دیوان توکا وش اتک گوشیں۔ وشنام ات واجہ۔ تو وتی تعارف ءَ گلیں چاروکانی دیما وت بکن۔ منی نام عارف حضور و استے والد صاحب ءِ نام محمد و من نشتگاں تربت ڈنکا۔ اچھا، تو مارا عارف بگوش، تو وتی وانگ و زانگ ءِ بابت ءَ مارا بگوش، تو چچو ونتا؟ ما پنچ جماعت۔ اچھا، پنچ جماعت ونتا۔ جی۔ تو مارا بگوش کہ اے ردم ءِ فیلڈ ءِ توکا تئی استاد کئے انت، تو کئے را چہ در برتا اے چیز؟ سر، اے چو بوتگ کہ مطلب چی منی فیملی ءِ توکا منی استاد منی گوارزتک انت، اعجاز۔ ما آئی ءَ را دیتا و مطلب چی ہمائی ءَ چہ متاثر بوتگاں، سکتا ہمائی ءَ چہ، باز آئی ءَ چہ ما متاثر بوتگاں، بلے رندا کہ کلاسیکل لہتے ٹیکہ بوتگاں و مطلب چی لہتے غزلانی اے آ وڑا منا سجی استاد انور رحیم ءَ گوشتگ۔ اچھا، استاد انور رحیم کہ یک گشندہ ئے، جی ہو۔ اے ردم ءِ توکا ہم ماہر ایں؟ بالکل سر، من ترا گوشاں باز بہترین، وت انچو پلے کن بہرحال تو گوشے کہ وتی مطلب چی پروفیشنل ردمسٹ ئے۔ عارف حضور، تو مارا بگوش کہ اے ردم ءِ فیلڈ ءَ چہ باوجود تو کار روزگار چی کنگا ئے؟ ما سر ساری استے منی گیرج بوتا، ما ڈینٹنگ ءِ کار کتا، بلے چو کہ مطلب اشیں نوں ما کہ اے فیلڈ ءَ را زرتا، مطلب اشیں نوں مصروفیات ہمینچکا کہ ما اودا ٹیم دات کت نہ کناں۔ یعنی کہ تئی انوں کار روزگار ہمے ردم ءِ پروگرام ءِ چیزے را جی ہاں، تو اندر چلائینگا ئے۔ بالکل۔ نوکیں مردمے گوشی کہ ما ردم سکیں، آئی واسطہ چی المی ایں؟ استاد ءِ کرا روے، آرا اول سرا چی سوج داں؟ آ واسطے کہ شروع ءَ کہ آ بیت و لازماً آئی ءِ شروع شروع سکگ ءِ واسطہ دستانی پوزیشن شر کنگی کہ آئی دست ہما ترتیب ءَ بہ بنت کہ کجا بول چون درکے۔ و ما آئی ءَ شروع ءَ سر تین تال دیں۔ یک ٹیکہ ءَ مئے کرا تین تال، آئی ءِ دستانی پوزیشن ءَ شر کن کہ آ جاں دا چون لگی، دن چون لگی، تٹ چون در کایاں، آ کہ وقتی تین تال ءِ جندا کہ جاں، گڑا آئی دستانی پوزیشن سیدھا باں۔ یعنی کہ شمئے اے ردم ءِ توکا اولی سبق تین تال ایں؟ جی ہو۔ و آئی سرا یعنی کہ دستا بنندارین ایں۔ مئے گلیں چاروکانا ہمے تین تال ءَ ہمے ردم ءِ سرا مارا پلے کن پیش بدار کہ چون تین تال چی و چون لگی؟ سر، تین تال ءِ جنگ ءِ ترتیب اش انت کہ ایشی بولاں، اے دا، دا، دن، دن، نا، نا، دن، دن، نا، نا، تن۔ ایشی ءِ توکا کجام چیا وتی لنککا یعنی کہ گیشتر کارمرز بکن؟ ایشی سر چا، اچھا، لہتے انچیں کاراں کہ اے یوز نہ بی گوں۔ اچھا۔ دا ما چا، دا، دن، دن، نا، نا ءِ بری نہ لگی۔ اچھا۔ پدا نا، دن، دن، نا۔ اچھا، نوں اے چاریں ماترا نہ لگی۔ نا، تن، تن، نا۔ نا، دن، دن، نا۔ اے 16 پورے۔ یعنی کہ اے اسٹارٹنگ ہے، یعنی کہ ہما ردم ءِ بنداتی، یعنی کہ سبق ایں، اگر جی، کسی گوشی ما سکگ لوٹیں۔ جیسا کہ قاعدہ چو گونڈو رو وانگا اسکول ءَ، انچو سم قاعدہ الف بے ہاں۔ جی ہو۔ اچھا، عارف حضور، تو مارا بگوش کہ مرچی انوں دور ءِ گشندانی کجام، یعنی کہ کجام گشندہ نوار ءِ توکا تو وتی ردم پلے کتا؟ ما سر آسمی بلوچ نمبر ءَ کار کتا، و استیں اصغر آدینہ نمبر ءَ، و اللہ تعالی نیکی بداں کامران داد ءِ ہمے آؤکیں نمبر کہ بیت ایں نوکی اشی ءَ، و سجاد ستار ءِ، مسلم امل ءِ۔ اچھا، یعنی کہ ایشی ءِ، ایشانی کیسٹ ءِ توکا ہرچ ردم ءَ کہ پلے بوگا، اے سجا یعنی کہ تو جنگا ایشاں؟ جی ہو، بالکل۔ اچھا، اے اسٹوڈیو ءِ اے دنیا ءِ توکا ترا کے آؤ؟ منی سر، ایشی ءِ توکا منی واجہ خلیل رونق صاحب ءِ بلائیں دستے ما۔ خلیل رونق۔ آئی ءِ بلائیں محنتے گوں مانے کہ اے جاگہ اگاں ما سریں گڑا آئی ءِ بلائیں سکیں مزنیں محنتے واجہ۔ اچھا، تو منا بگوش کہ پروگرام ءِ توکا جنگ، یعنی کہ عام جاگہ جنگ و اسٹوڈیو جنگ ءِ توکا چی فرق استیں؟ پروگرام سر چونیا مئے کرا پرک استیں پروگرام ءِ و اسٹوڈیو جنگا۔ دگہ عام مطلب اشیں قومانی کرا پرک نی۔ اچھا، آ اسٹوڈیو بھی ہمیں وڑ جنا، جنا، پروگرام بھی ہمیں لائیو بھی ہمیں وڑ جنا۔ اچھا۔ مئے کرا کمو دگہ ترتیبی اسٹوڈیو، مطلب اشیں دگہ ترتیبی ہو مئے پلے تو وت سرپدے شما زانے۔ اچھا، اسٹوڈیو توکا یعنی کہ ترا چی زانگی ہے، توکا چی یعنی کہ ترا پہمگی کہ اسٹوڈیو توکا اے وڑ جنگی ہے؟ اسٹوڈیو مین چیز تئی بیٹ ہے، بیٹ ترا کور کنگی، ردم تو وقت پلے کنے نا، ترا بیٹ کور کنگی، بیٹ ءَ چہ رند مطلب اشیں پیٹرن چینج کت تو بکنے۔ جیسے کہ سروز لگتا دگہ چالے لگگا ہیں ردم ہے۔ چونکہ بانسری کے ترا مطلب اشیں چینج کنگی، ترا دگہ پیٹرن جنگی۔ سر پدا مطلب اشیں بینجو کے ترا دگہ پیٹرن یعنی کہ ترا مختلف میوزک سرا چال چینج کنگی۔ چال چینج کنگی، مختلف طرح جنگی۔ اچھا۔ سیم کنگی نہیں۔ اچھا، تئی خیال ءَ اے اسٹوڈیو توکا کار کنگ گران ہے کہ آسان ہے؟ اسٹوڈیو سر یک ریپ کے مطلب شروع تو نہ کتا تئی واسطہ کمو گران ہے۔ اگر تو لتے نمبر کار کو اے سسٹم تئی سمجھات پدا گران نہیں۔ پدا تو آرام سر کت کنے۔ تو مارا بگوش کہ تو اے ازمکاری پڑا اتکگے ردمے گا، ترا اے ازما چی داتا؟ اے ازما سر باز داتا، مطلب اشیں قوما بھی باز عزت کتا، احترام کتا، ہمیں قوم دوست دارگے وجہ چہ، مطلب اشیں پاکستان توکا بھی، کوئٹہ بھی بھی، چاہے اسلام آباد بھی بھی، لاہور بھی بھی، انگو بھی باز شتگیں پروگرام، کراچی وغیرہ مئے کرا سک چی مارا گو ڈکتا و دبئی و مسقط و بحرین و اے وڑیں بھی مطلب اشیں جاگہ بھی ما شتگیں پروگرام جتا و مئے قوم مارا ہمودا بھی دوست داشتا، ہاں۔ باز دوست است مارا۔ یعنی کہ اے ازما ترا یک شریں نامے و یک شریں عزتے داتا و ہرچ بلوچ ءِ یعنی کہ دل ءِ توکا تو جاگہ کتا۔ جی بالکل، بالکل۔ تو گیشتر کجام گشندہ ءِ گونا گیشتر پروگرام جنئے و آئی ہمراہ بئے گیشتر؟ چو سر مارا مطلب اشیں ہرچ گشندہ گوشی ما آنی ہمراہ ہیں، بلے چو گیشتر مطلب اشیں منی نزدیکی گو آسمی ہے۔ گیشتر ہرچ پروگرام بھی، ہرچ سسٹم بھی، دیوان وغیرہ گو آسمی ہو رہا۔ یعنی کہ آسمی بلوچ ہرچ پروگرام چیزی برسی گڑا اول ترا فون کن۔ جی بالکل۔ انویں دورے گشندہاں توکا تئی دل پسندیں گشندہ کئے انت؟ تو کئے را گیشتر گوش دارے؟ ما سر انوگا چنا بلکہ سک دیر ما یکوئی شوکت سفر گوش داشتا و منا سک دوست بھی شوکت سفر بھی۔ اچھا، شوکت سفر توکا یعنی کہ تو چی خاصیت آئی آواز توکا، آئی سران توکا چی خاصیت دیستا تو آئی چہ متاثر آئی گوش دارے؟ اصلا سرانی گوما انصاف کن جا۔ گانا گوشی سرے گوما انصاف کن۔ اے فیلڈ توکا ٹھیکہ و سک بازاں۔ مئے بلوچی ءِ توکا ٹیکہ کجام کہ گیشتر ما بلوچ آہاں کارمرز کنیں؟ آ سر اشاں کہ مطلب اشیں کوپگو مئے بلوچی ٹیکہ ءِ، او بلوچی ءِ جند ءِ بلوچی ٹیکہ ءِ استیں مئے بلوچی، او یکے لیوا ما زیادہ استعمال کنیں۔ او چو مطلب اشیں دگہ باز استاں، مطلب اے مئے شاعرانی لیناں جتگاں، اے شاعر ہمیگاں واجہ کمالان زیاں جتگاں، اے باقاعدہ پنچ ماترا یاں۔ اشاں دگہ قوم است استعمال نہ کناں۔ او اے خاص کر صرف اشاں ما استعمال کنیں، مئے اے چیاں۔ او اے کیروا او مطلب اشیں چنچل او اے مئے نیاں۔ اچھا۔ اے مئے ٹیکہ نیاں۔ یعنی کہ اے دری ٹیکہ ہاں بلوچاں وتی توکا جاگہ داتگاں۔ جی، جی، او۔ انو سوشل میڈیا دور ہیں۔ تو بچار گروپان توکا یا کہ فیس بک ءَ یا کہ یوٹیوب ءَ روچی یک گشندہ پیدا کی، انچیں گشندہ کہ بلکہ ما شما زندگی شے نام اش نہ کتگن۔ تو اشانی بابت ءَ چی گوشے؟ اے گپ تو راست گوشے رحمت جان، چونیں کہ بے بایدگیں ہمے گشندہ کہ اشانا شوق استیں، بایدگیں شری ءَ بسکاں۔ او سرانی گوما مطلب شے انصاف بکناں، وتی لے گوما نو برواں کیسٹے گا کناں یا کہ یک و دو نمبر کناں۔ ایشی ءَ چہ باوجود باید کہ تو استادانی کرا استے اجازت بھی بگراں۔ او چونیا یک گپے من ترا مطلب شے وتی چی یک جناں کہ اچ ٹائم ما اسٹوڈیو کار کنگا رواں، نو مطلب شے ما توکا ردم کنگا آں۔ اے گانا کہ پلے بھی مطلب شے منی جندے دل نہ گوشی ایشانی گوما ردم پلے بکن کہ سرا سرپد نیاں، لیا سرپد نیاں، باید کہ بسکاں و نو بیایاں۔ یعنی کہ شما اسٹوڈیو کہ روے، گڑا پیسرا یعنی کہ شما آ گلوکار بابتا جست پرس کنے کہ کائیں یا کائیں نہیں، نو تو شما آئی ردم جنے یا کہ نہ، شما رکشی بیا یک کیسٹ منی کہ راستی شی ردم بجے شما جنے؟ جی اب ما اے استے اسٹوڈیو والا چیئے نا، مارا اسٹوڈیو والا فون کن، بھئی، اچو گانا یا کہ نمبر ہے، 20 گانا ہے، اچو گانا ہے، تو بیا شنی کار کنگی ہاں۔ ما نو رو مئے بری چاہے آ بی شر، ای بی شر، مارا کنگی۔ لے آں، لے آں، نہ، سران، سران، نہ، شما وتی کارا کنے۔ بالکل۔ انچیں ٹائم آ اے بھی بوت کت کن کہ انچیں لے آؤٹ مردم کہ باقاعدہ ما اشی آواز بند کنے کار کنے۔ اچھا، آئی آواز بند کنے، بالکل، ہرچی کہ آودے اسٹوڈیو کار چلگے، ہمائی سرا وتی کاراں کنے۔ جی، ہمارا وتی آرڈر یاد آں۔ ما ہم وتی آرڈر مطابق وتی کاراں کنے۔ مئے بری چے آواز بند چے یعنی کہ انو اے وڑیں گوشندہ ہم ہستیں کہ لیا سرپد نے انگا کیسٹ کنگا ہیں؟ جی ہاں، بالکل ہست۔ تئی خیال اے مئے بلوچی زبان ءَ را، بلوچی میوزک ءَ را چچو حد تک اے وڑیں مردم نقصان دات کن؟ سک سر بلائیں تاوان ہے۔ بلکہ مطلب اشی چکا مئے گوما سوچگ نہ بی، ہمینچکہ بلائیں تاوان۔ تو مارا بگوش کہ اے ٹیکاں توکا تئی پسندیدہ ٹیکہ کجام ہے؟ تو کجام اے توکا گیشتر، یعنی کہ تئی واہگ ہمش کہ ما اگہ فارغ بی کوانٹم بی اشی توکا من بجائیں؟ منی سر چوڑیا فیورٹ ٹیکہ کیروا ہیں۔ اچھا۔ بلے انچو کہ ساری ہم گوشتا کہ کیروا و اے استے مئے چی نے، بلے پسند ہر کسی الگ ہے نا، ہرچی پسند بکن۔ منی فیورٹ کیروا ہیں۔ اچھا، کیروا ہیں۔ اچھا، تو مئے گلیں چاروکانا یک وشیں ٹیکہ بجن و پیش دار۔ بلے سر۔ اچھا، ایشی کہ تو جنگا اے کجام یعنی کہ ٹیکہ ہے، ایشی نام چی ہے؟ اے سر لیوا مشہور ہے۔ لیوا، ہاں۔ اچھا۔ عارف حضور، گڈ سرا مئے پروگرام کہ وتی ہلاسی نیمگا روگا ایں، تو گلیں چاروکانا چی پیغام دیگا، ہمے کہ ترا چاراں، گوش داراں، تو اشان چی پیغام دیگ لوٹے؟ ما وتی چاروکانا اے میسج دیاں کہ وتی ازمکارانا دوست بداراں، وتی ازمکارانا گوش بداراں، وتی ازمکارانا برداشت بکناں۔ و برداشت کنگ آہانی مطلب اشیں چی ہے کہ آہانا شما برداشت نہ کنے، دگہ قوم ما پکا مارا برداشت کت نہ کن۔ شمئے لک منت۔ گلیں چاروکاں، اش ات مرچی مئے پروگرام ءِ براہداریں واجہ عارف حضور۔ دیمترا دگہ مہمانے گونا شمئے دیما کائیں۔ مئے پروگرام ءَ الم بچارے، شیئر بکنے، وتی کمنٹس ہم مارا بدیے۔ شما مارا دلبڈی دیے، دیمترا ما اے وڑیں فنکار کاراں شمئے دیما پیش کناں تاکہ شما اشانی بارہ سرپد بے، پرچہ کہ اے فنکار مئے قوم ءِ سفیر گوشگ باں بلکیں، و تاکہ اشانی بارہ شما زانے، آ فنکار ہم چاری کہ منی بابت ءَ قوم منی، یا منی ہما زندگی بارہ شری ءَ سرپد بہ بی کہ تاکہ مارا قوم شریں وڑیا بزان۔ منتوار، سلامت بات۔